اور در نظر روز تن بسیت یتیور اخ نبی تاجدار یا اللہ اخ نبی تاجدار یا اللہ نفس بد خاصوار یا اللہ چون گن ہن شمار یا اللہ حمد و ثنا تعریف و تمہید شکر و صفات اللہ تعالیٰ سند ذات قدرت اس حق بیش بہا درود سلام درود و رحمت کائنات کس رہبر کامل امام الانبیاء سید الاولیاء خاتم النبیین محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم حمد و ثنا تو درود و سلام پتہ اکہ عظیم رت پت اس عظیم رت اس مقدرس اندر اللہ تعالیٰ ہن عطا کور یت اس ونان ماہ صیام یہ عظیم رت اختتامس واتن پت کرنو اس ملاقات پنس گرس اندر ات مشنس تابے ات مشنس پیروی کرنس تحت یہ مشن اجاگر کرن خاطر یہ مشن پن زندگی اندر سجاون خاطر اللہ تعالی ہم جمع سون جمع گسن اور یہ کیسا مونگ ایسے ات عظیم رتس اندر اللہ تعالیٰ سند دربارس اندر سو قیام اس سجود اس تلاوت اس دعا اس تو سوری کرن قبول پن دربار ذات ذوالجلال حضرت اللہ جل ذکرہ جل شانہ اور عظیم کتاب عظیم کلام امی عظیم کلام اندر پر اخ آیت کریمہ تلاوت یس مضمون بنو یمی خطبہ جمعہ علی عمران اخت پانشیت آیت کریمہ اللہ تعالیٰ چھو ترین چیزن ان تذکر کرن ات آیت کریمہ سندر اور نمبر اخ یس اکس مسلمان سائت کوشش آسن یس اکس مسلمان فکر چ پن زندگی اندر یس اکس مسلمان فکر گس آسن پن زندگی اندر سچ یہ کہ مے گس رب نجات دن اخروی زندگی اندر جہنم نش گسم محفوظ تھاون پروردگار اور بیاکھ غرض چھ بندس آسن یس ات جہنمس اپوزٹ چھ تومت رب کائناتن کہ مے گس جنتس اندر جائے دن قیامت کی دو ذات ذوالجلال حضرت اللہ جل ذکرہ جل شانہ ترم تذکر کور یم عارضی زندگی ہند پروردگار یس لمیٹڈ زندگی چھ فانی زندگی چھ وقتی زندگی چھ اور یوہی زندگی بنو اللہ تعالی ہن جنت حاصل کرن خاطر جہنم نش پن پان بچاؤن خاطر سچ یوہی زندگی بیان کرن قرآن مجید
یمیش تشریح کر سان رهبر کامل محمد رسول الله صلی الله علیه و سلم رب کرن بیان فما زحزح عن النار یس اللہ تعالی ہن بچو یس اللہ تعالی ہن دور تھو جہنم کے نار نش یس رب کائناتن جہنم نش دور تھو مہربان گوس پروردگار و ادخل الجنہ جنت اس اندر دتس ٹھکان پروردگار جنت اس اندر بنو اس جائے ذات ذوالجلال حضرت اللہ ذات اجابت وسن یک جماعت اس تھوئن جنت اس اندر قرار پروردگار یک جماعت اس تھوئن جنت اس اندر ٹھکان رب کائنات سارنی مسلمانن تھوئن جنت اس اندر ٹھکان ذات ذوالجلال حضرت اللہ جل ذکرہ جل شانہ رب دپن حقیقی کامیابی چھو سوئی لبن کائنات فقد فوت سوئی گو کامیاب کامرا تمسی آئی زندگی ہز مٹھاس ہے تمسی آؤ گرز گایت یعنی زندگی ہند ات سوئی ووت مراد سوئی گو عبدالعباد یمس جہنم نش دیت نجات رب کائنات یمس جنت بنو ٹھکان ذات ذوالجلال حضرت اللہ جل ذکرہ جل وما الحياة الدنيا مانو بندو یمی دنیا حقیقت کیا چھو یت دنیا اس اندر تی پنن زندگی چھو لبان یت دنیا اس اندر تی پنن زندگی چھو سجاون تش شیرن پنن زندگی ولیو بو سمجھاؤ یمی زندگی اس حقیقت کیا چھو مانو بندو الا متاع الغرور یہ دوخ دنواجن زندگی یہ چھو دوخ دنواجن زندگی یہ چھو عارضی زندگی یہ چھو لمیٹڈ زندگی یہ چھو فانی زندگی یہ چھو وقتی زندگی اصل زندگی چھو یس بیان کر ذات ذوالجلال حضرت اللہ رب کرن بیان وما ھذہ الحیاۃ الدنیا ھذہ یعنی یس زندگی اندر تی روان دوان چھو یہ زندگی کیا ش وما ھذہ الحیاۃ الدنیا الا لہو و لعب یہ چھو اف گندن تماش یہ دنیا زندگی چھو اف کھیل یلوال شو یعنی سو موسم چاز ٹورسٹن ہن موسم چاز باغات اندر چ زاد مسلمان گسان دپن یت کو تو دل چوان باغس اندر گسو نظر دمو خوشی کرو زونی زون یوئی کھیل یوئی تماش چھو یہ زندگی کہ تو واتن چھو کنی جائے باغ سان اور ام پچھو تما گسن اس تے عزوت باغ سان گھنٹا نہ دمو اوڑ گھنٹا دمو ڈوڑ گھنٹ دمو زگھنٹ دمو شو تو خوشی گسن زونی زون گھنٹ بعد چھو تے بے واپس ڈوڑ گھنٹ بعد چھو بے واپس زگنت بعد چھو بے واپس ون یوئی چھو یعنی زندگی ہز حقیق وَإِنَّ الدَّارَ الْآخِرَةَ لَهِيَ الْحَيْوَانِ یس آخرت چھ زندگی چھ سو چھو دارو کراو سو چھو بہترین ٹھیکاو سو چھو تون آرام گا سو چھو لا فونی زندگی سچ لا زوال زندگی سچ لا پذیر زندگی سچ ہمیشہ روزن واجن زندگی سچ دائمی زندگی رب کرم بیان لو کانو یعلمون ہرگا میں بند زانی ہیں ہرگا میں بندن خیال ہے ہرگا میں بند گسین امی خوتر تیار تمن ترے فکری یعنی زندگی از حقیقت تمن ترے فکری آخرت چی زندگی از حقیقت کیا شکا تی کرن کا بیان سو چھشناون قرآن مجید سو امیق حقیقت ہشنائی محمد الرسول اللہ اوہ چھو راوی حدیث بیان کرن حضرت ابن عباس رضی اللہ تعالی عنہما فرماون ان رسول اللہ بے شک فرمو
মুহাম্মাদুর রাসূলুল্লাহ সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম قال এনে তুমি কুরবান পয়গম্বর করিম সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম হাও কুরবান সহি মুসলিম কে হাওালা সহি হাদিস মুবারক ফরমো আওয়ানু আহলিন নার আবু তালিব সারু জাহান্নামে আন্দার আছে ইয়ানি হালকা আযাব সাইছে আবু তালিবস সারুই জাহান্নামে আন্দার আছে হালকা আযাব সাইছে আবু তালিবস কাজি ইয়ানি রোশ পন্নি জিন্দেগি আন্দার মুহাম্মাদুর রাসূলুল্লাহ মগর ইসলাম করুন ন কবুল ঈমান অনন কুরআন মজীদ ঈমান অনন তা পয়গাম ইস পয়গাম হেত আও মুহাম্মাদুর রাসূলুল্লাহ সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম ফরমু ওয়া হুয়া মুনতাইলুম বিন আলাইন আমি সাসাইন জু নালান লাগিন জু কোরি নামিস ইয়ানি আমি সি বুট লাগন আমি সি নালান লাগন ইম দশমাই কোরি নেস লাগন জাহান্নাম সান্দার ইগলি মিনহুমা দিমাগু ইলে মিসি জাহান্নাম চাপি লাগন আবু তালিবাস ওর ইউতা আস আসবি ইউতা আস আতপিশ ইউতা আস জাহান্নাম চাপি নাস ইউতা তেজ এম সুন দামাগি এন জিসম মাজ নেবার নেরে এম সুন দামাগ ফট নেবার এম সুন দামাগ নেরে নেবার ইয়াস জাহান্নাম ইন আন্দার সারি কোতা হালকা আযাব ইমস আম জাহান্নাম নিশ আজাদি করাতা ইউস আম জাহান্নাম নিশ মাহফুজ তো ذات ذل جلال حضرت الله جل جلاله فقد خاو سويغو کامیاب سويغو عبد العابا اور یہ تعلیم یہ فکر اجاگر کر ہمیشہ پنی زندگی آدھا یہ اس ماہ رمضان پیغام دو یہ اس ماہ رمضان راو سانی زندگی اندر جدا گو کن ٹائمس گو جدا مگر ماہ رمضان یس تعلیم دس ماہ رمضان یس فکر دس ماہ رمضان یس تعلیم اس اجاگر کر سچ یوئی تعلیم کہ تی گسو ام جہنم نش محفوظ رو ماہ رمضان چ سورت یوس نس قطعی طور دیون تری بج علاو یعنی تری بج اس کرن کھڑا گسو سا خیا کھڑا سحری خطر قیام خطر ماہ رمضان سو رفت یس اس دونوس دپن پن چشم تھویو بون ماہ رمضان و سورت یس اس دولوس دپن تو بنو حیا دار تو بنو شرمدار یوئی پیغام گس اس روز یوئی تعلیم گس اس اجاگر گسن کہ سوئی گو کامیاب کامران اور امی کامیابی ہند کامرانی ہند کر محدثینوں کی شرط بیا تم شرط بوزو امی کی اسباب بیا اما جنت اس واتن خطر کم اسباب گسن ایکس مسلمان اس حاصل گا جنت حاصل کرن خطر کم شرط چھ مسلمان اس یل تم شرط اپنائی پن زندگی اندر یوہی گس کامیاب کامران پن زندگی اندر گوریوک سبب کر محدثین و بیان یہ کم کریکٹر گس آس ام سن اعتقاد کیا گس آس ایم سن فکر کیا گس آس ایم سن سوچ کیا گس آس ایم سن ضمیر کیا گس آس انج زندگی اندر گوریوک چیز پر بیان سبو عقید توحید یہ کامیابی سرٹیفکیٹ یہ کامرانی وضاحت یہ بہترین یعنی سٹریٹ پاو کامیابی وقت کیا اکس بند سند خطر اگر یہ یسن بس کامیاب گس اگر یہ یسن بس عبد العباد گس اند خطر کور محدثین بیان سہسا گو توحید حضرت اللہ یہ گس زان معبود معبودیتس اندر کن پروردگار ربوبیتس اندر الوہیتس اندر اسماء و صفات اندر گس یہ یکتا زان لا شریک زان ذات ذل جلال حضرت اللہ جل ذکرہ جل راوی چھ حضرت عبادہ بن صامت سری پر رضی اللہ تعالی عنہ عبادہ بن صامت رضی اللہ تعالی عنہ شکرن بیان دپن میں بوز از زبان درویش محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں بوز پنو گوشے مبارک
پنو کنو بو عبادہ بن سامت رضی اللہ تعالی عنہ کرن بیان کہ فرمو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو من شہید ان لا الہ الا اللہ ایم گوئی دیت پن زندگی آن ایم گوئی دیت پن زندگی آن در ان لا الہ الا اللہ کوئی چن میون معبود بار حق کوئی چن میون مسجود بار حق کوئی چن میون دستگیر کوئی چن میون حاجت روا کوئی چن میون مشکل کشا کوئی چن میون فریاد رس کوئی چن میون گنج بخش کوئی چن میون علم برن وول کوئی چن میون اولاد دن وول کوئی چن می یوری کرن وول کوئی چن میون دستگیر صرف صرف ذات ذوالجلال حضرت اللہ جل ذکرہ جل شانہ مگر یہ اعتقاد چ تو تائیں نامکمل مسلمانو یہ اعتقاد یہ فکر چ تو تائیں کمزور یہ تائیں سون روح دی گواہی یہ تائیں سون دل دی گواہی وان محمد رسول اللہ کیا چھ مذہب دار زور اس چھ رہبر کامل زور مو اس چھ امام اعظم زور مو اس چھ امام اعظم مونمت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو حرم اللہ علیہ النار واضح کر بیان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم لکڑ سرمائی باس اسما چھ لکڑ سرمائی باس امس دس سرٹیفکیٹ پیغمبر کریم صلی اللہ علیہ اس ات اعتقادس پر دو یعنی بالغ لو اس ات اعتقادس پر دنیا منز درو اس ات اعتقادس پر پنن زندگی بسر کر اس ات اعتقادس پر گزر آو اس ات اعتقادس پر یعنی پنن زندگی بسر کر کائنات فرمو حرم اللہ علیہ النار امس پر چھ جہنم نار کرن حرام ذات ذوالجلال حضرت اللہ یہ گڑک سبب اکس مسلمان سند خود کہ یہ گھس امی عقید توحید مالک بن مشتار بن شہیدوئی بن ہر صورت اندر گھس امس یور اعتقاد حضرت عتبان رضی اللہ تعالی عنہ یم تکرن بیان کہ فرمو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو ان اللہ حرم علی النار بے شک ان دپت گو حروف تاکید بے شک اللہ تعالی ہن کر حرام جہنم نار کمن پہ کر میں حرام کس پہ کر میں حرام کنس تھائی محفوظ جہنم کے نار نش پروردگار من قال لا الہ الا اللہ یم پور یم تصدیق زی سوت کرن اقرار اور تصدیق دلو تصدیق دلو آگو دنیا کا اگزام دنیا سے اندر چکا اگزام آسا اور مسلمان سٹوڈنٹ چھ سوئی کتاب پڑھن رتن دو رتن ام پتر اگزام چھ مکلاون یہ چھ مشراون چھ تراون مگر یل ات توحیدس اندر داخل گسی ایڈمیشن کری زبان سوت اور ات کر تصدیق دلس اندر ہمیش پنن زندگی پکنائی اج اعتقاد استوت امدی خاطر چھ جہنم نار حرام کرن پروردگار فرمو من قال لا الہ الا اللہ یم پور یہ کلمہ توحید کن خاطر یب تقی مذالک وجہ اللہ ام چور ام چور اللہ تعالی سن رضا ام چور رب کائنات سن رضا کہ مے گژھ اللہ تعالی روز گژھن قیامت کے دن مے گژھ پنن دیدار ہاؤن ذات ذوالجلال حضرت اللہ مولی صبح صبح سمجھے کوشش دوپن سبب دیشت مسبب یاد کرتن بفکر شی باغ دل آباد کرتن تکم سبب چکارن تش مسبب الاسباب تھارن تچ وات گاش رومس قرآن مجید تچ وضاحت کرمت محمد رسول اللہ
اگر ژے پنن دل چھ منور کر اگر پنن زندگی چھ تابناک بناؤ اگر پنن زندگی چھ روشن بناؤ اگر پنن مستقبل چھ روشن بناؤ اگر پنن سوسائٹی چھ بہترین بناؤ اگر پنن ماحول چھ بہترین بناؤ اگر پنن بستی چھ سجاؤ سچوئے توحید اندر سجاؤ سچوئے اعتقاد اندر سجاؤ اگر نشو نما چھ پنن زندگی کر سچوئے اعتقاد اندر سجاؤ سوئی گس کائنات اندر عبد العباد من غرض یود چی وچھن دیدار اللہ سارنی چی غرض سارنی چی تڑپ سارنی چی یعنی تمنا اس گس دیدار ہاؤن قیامت کی دو پروردگار اس گس پنو روئی مبارک ہاؤن جنت اس اندر پروردگار مگر امیچ وات کر بیان قرآن مجیدن امیچ وات کر بیان محمد الرسول اللہ یت کوشک پر تشریف تمن گرز یود چوی وچھن دیدار اللہ رسول اللہ پنن وستاد کرتن بناون پنن امام بناون پنن مرشد کامل بناون پنن یعنی حادی اعظم محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو دویم شرط کیا چھو یہ جہنم نش بچنک جنت اس اندر پنن داخل نن امیک کیا کر مہندسی نو دویم شرط بیان سکرک اخلاص اخلاص یس تی عبادت کر یس تی کوشش کر ات اندر گس آسن اخلاص یہ گسی خالص کرنا اللہ تعالیٰ سن رضا خاطر یہ گسی خالص کرنا رب کائنات سن رضا خاطر اور یہ چھ اصول دتمت اسلام اک گس آسن عبادت اس اندر اخلاص بیہ گس آسن اتباع محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یعنی عبادت چھ تو طریق اس اندر کر عبادت چھ تمی طریق کر یت پٹ ہشنوئے پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم ہو یہ اخلاص کیا گو وضاحت کر محمد الرسول اللہ صلی اللہ علیہ اور آوی چھو حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ ابو ہریرہ کرن بیان کہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ہم فرمو ترین شخصن ہی حساب قیامت کی دو پروردگار یمو ترین شخصوں چوٹی ہند عبادت آئیس کرمو یمو ترین شخصوں ور یا بڑ آئیس کوشش کرمو یمو ترین شخصوں ور یا بڑ آئیس محنت کرمو دنیا اس اندر پنی زندگی اندر آئیس ور یا بڑ محنت کرمو یمن یل حساب ہے قیامت کی دو ذات ذل جلال حضرت اللہ جل ذکرہ جل شانہ اور گڑھ شخص آسی یم پنن زو آسی پیدا کرمت یم پنن مال آسی پیدا کرمت رب کائنات سن رضا خاطر یم پنن زو آسی کرمت فی سبیل اللہ یم پنن زندگی آسی دتمت رب کائنات سن رضا اما یاسی شہادت اس ووتمت زندگی تاسن کرم دین اس پر فدا اور اسلام اس پر آسن پنن مال خرچومت انس یل کھڑا کر قیامت کی دو پروردگار تب اس اے میانی بند مین کو جا انام ہوسی زندگی آگی دنیا اس اندر کم کم انام ہوس میں دیتمی ول وان میں بروٹ کن کیا چھو تمیچ حق ادائیگی کرم یمزے میں انام دیتائی تات بدل کیا کرت میں آنے خود یہ دی جواب اے پروردگار میں کر پنن زو تی فدا میں کر پنن مال تی فدا چانے رضا خاطر اعلی کلمت اللہ خاطر کرم پنن پان فدا سوری خرچوں چانے رضا خاطر زو تی کرم اسلام خاطر فدا مگر یور دی اس جواب پروردگار اے سوال کرن والے اتمنس اندر چک افزور اتمنس اندر چک اب جو یہ شنو صحیح کہ جو سی گرز پنن زو فدا کرنس اندر کہ میں گس مانن بہت دور انسان باقی اس نے کوئی مقصد اللہ اکبر اخلاص اگر کامیابی چلا ہر صورت اس اندر جکت روز اور رب سن دربار
جکت روزا رب سند دربارس فرمویس تو سند کوئی مقصد تو سی اقوی مقصد نگس ون بہادر انسان کائنات لہذا حکمی ملائکت المقربین یم مقرر کر متاثر پروردگارن نروت نوین خکڑی جہنم اسی انسان دویم شخصی بلاؤ دویم شخصی بلاؤن امس تی ون پروردگار ون سا میان خاطر کیا شد کورمت دنیا اندر ادب اے پروردگار بوسس واریا بر عالم بوسس قاری قرآن اس قرآن بوسس درس دون بوسس دین ونن بوسس چون دین ونن یتی اسم قوم راتس دوس اسس پیغام حق ونن اسلام ونن قاری قرآن اسس امس تیجا پروردگار اے سوال کرن والی آتمنس اندر چک اپ زور اسے اکوئی مقصد دنیا سے مے گس ون یہ قاری قرآن یہ زانن وو یہ عالم یہ عالم یہ زانن وول انسان یتی اسی مقصد ریا اسی اخلاص اسی نے کی خلوص اسی نے کی یتی اسی کہ نہ گس ون یہ عالم دین مے گس ون یہ قاری قرآن حکمی ملائکت المقربین اے مانو ملائکت المقربین نیون خاکڑی جہنم اسی انسان یتی آس بد قسمت انسان یمس نہ اخلاص یمس نے اخلاص آس پنہ زندگی اندر تریم یہ سو شخص ان یہ وار مال آس خرچ اومت فی سبیل اللہ اس رات اس دوس آس الگ مال چ خرچاو درس چ دین اور یس میں گریم دویم گڑیش کات من سو گس آس زندگی اندر مقصد مگر یم بچ کام کرت یہ زی مثال دت اسلام یہ تا عظیم کام اور ان باوجود دل اخلاص آس ات عظیم کامی من عظیم کام تیت آس نے کوئی دی وقت در دربار حضرت اللہ جل ذکرہ جل شانہ یہ مال آس خرچو اور آ دو آس خرچاؤ اور امس پیل پن نعمتن یعنی متعلق من پروردگار یہ تو من یورس اور ابس جواب اور ابا میں شس خرچوں مترات اس دوس بی سبیل اللہ ہمیش اس خرچاؤ انچانے بیتن امس تیاسی ہوئی جواب جو سی گرز دنیا سندر نگز مانن سکی انسان نگز دپن اچھ خرچاؤن ہو اچھ اقار وقاری ون اچھ پن زندگی اندر خرچاؤن امس دن جہنم اس اندر امس شخص اس یمس نے اخلاص آئیس خرچاؤن اس اندر یہ دویم شرف کرن بیان دویم سبب کرن بیان فمن زحزح عن النار و ادخل الجنہ فقد فوز یمی جہنم رشتائی محفوظ پروردگار یمی جنت اس اندر داخلنی رب قدی رب کائنات سوئی گو صحیح مانہن اندر کامیاب کامران اور تریم کر محدثین و بیان فرمو سگو الدعا دعا کرو رب سندر یا دعا سے متعلق پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم فرمو الدعا هو العباد دعا ہسا چھو عباد اور اس دت اور تربیت اسلام دعا کتس کرو اور کتس چھو انفرادی طور کتس چھو اجتماعی طور پر کن وز ہو اس ڈائریکشن اسلام دعا کرن طریق اور یہ دعا ہسا چھو عبادت بیان کرن اسلام رب کائنات قرآن مجید اس اندر ہشناون والذین یقولون ربنا اصرف عنا عذاب جہنم ان عذابها کان غراما یہ مومن چھ یہ مولوکو یقولون ہن یہ لوگ دعا چھ کر یہ لوگ آلو چھ کرن پنس پروردگار یہ لوگ منگن چھ رب سند دربارس کمنش امی جہنم نش نجات امی جہنم نش دور ان عذابها کان غراما ربا بے شک یہ عذاب یمس تی چمٹت گو قیامت کی دو سو گو رسوا یمس تھپ دو جہنم کے عذابن یمس تھپ دو جہنم کے عذابن یمس جہنم اس اندر گت دت پروردگارن سو چ رسوائی سچ کمزوری کیا زیر انہا ساعت مستقر و مقام یہ جہنم ٹھکان چھو بڑا ٹھکانا یہ جہنم ٹھکان چھو
یچو واریا پورے ٹھکان رب سندن بندن ہوئی لکھا دعا کا اللہ تعالیٰ سن دربار سندر پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم سمجھو انس ابن مالک رضی اللہ تعالیٰ عنہ کرن بیان دعا کرنس کوتا اہمیت یوسا ماہ رمضان سے اندر دعا کرو یوسا ماہ رمضان سے اندر پن پان دن دعا اندر شامل یہ دول کھوئی اندر کہ شوالس اندر زیقیدہ اندر تھی ذیل حجاس اندر تھی محرمس اندر ہر وز دعا کرن رب سندس دربار انس ابن مالک رضی اللہ تعالیٰ عنہ کرن فرم فرماور محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو یم تری لکھ سوال کر اللہ تعالیٰ سندس دربار اندر ربا بس سوال کرن مے کر داخل جنت اندر یم تری لٹ مونگ سوال کر رب کائنات رب مے کر داخل جنت اندر جنت دعا کران اند خاطر اس تری لٹ منگ اللہ تعالیٰ جنت اند خاطر جنت دعا کران ربس کران زار پر عرش والا اس چون بند سوال کران جنت امس کر جنت عطا رب سن ساتھی جاوت جنت جماعت کر جنت عطا اس سارنی کر جنت نصیب اس سارنی کر جنت اندر ٹھکان یہ جماعت تھون محفوظ سون عزیز و اقارب یمو آز تائیں خدمت کرم دین اسلام یم یت اور کران یمو ماضیس اندر کر خدمت یم مستقبل اندر کرن خدمت عرش والا سوری تھو محفوظ جہنم کنار نش اور اس کر ٹھکان جنت اندر ایاز مت والا اس تری لٹ سوال کر پروردگار اس کر جنت اندر جائے جنت تہ سوال کر ربس ربا ام سن ٹھکان بناو جنت اس تری لٹ سوال کر پروردگار مے دی جہنم نش نہ جاؤ اس تری لٹ سوال کر رب کائنات مے دی جہنم نش نہ جات تمس جہنم تہ دعا کر دعا کرنچ فضیلت جہنم تہ دعا کرن مگر امچ کیفیت کت پہ جہنم کرن دعا کت پہ جنت کرن دعا جہنم تہ دعا کرن اے عرش والا اس مے نش نجات منگن جہنم نش نجات منگن بہت سے دعا کرن سہ تھا جہنم نش محفوظ سہ انسان تھا جہنم نش محفوظ یہ جہنم نش آس نجات منگن پنس پروت صحیح بخاری کے الفاظ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما تم کرن بیان دپن دعا اس ہیچناون محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم بار بار اس یہ دعا ہیچناون امی دروک پیغام دون امی دور یعنی دعا کرنی فضیلت ون پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم کوتا اس تاکید کرن اس اس باسن کہ زن چ قرآن مجید کان سور اس یاد کرن پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم اس اس باسن زن چ قرآن مجید سور اس یاد کرن محمد الرسول اللہ سو دعا کیا اس اللہم انی اعوذ بک من عذاب جہنم میانو بندو پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم فرمان میانو امتیو اے میانو امتیو دعا ایزا منگن پنس پروردگار اس کمیش ربا اس چی پناہ منگن ایس تھا محفوظ جہنم کنار ایس تھا محفوظ جہنم کی عذاب نش واعوذ بک من عذاب القبر یز دعا پوزمنی نمازن اندر اس بیان کرن تلاوت کرن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم واعوذ بک من عذاب القبر رب اشی سوال کرن استاو قبر ہند عذاب نش محفوظ استاو قبر ہند عذاب نش محفوظ یوس صحابن تعلیم کر صحابن تاکیدن فرماور یہ دعا جو بار بار پن زندگی اندر دوہراؤ واعوذ بک من فتنۃ المسیح الدجال بے تھاؤ دجال سند فتنہ نش محفوظ یعنی مسیح یہ سیر کر یہ سورسی دنیا پہ یعنی مسیح دجال امس یہ آس بوڑ بار فتنہ یت امت بوڑ بار فتنہ اس نارس آس دپن آب سہ باسن یا اس نارس آس دپن آب سہ آبی باسن اس آبس آس دپن نار سہ نار باسن
یس ایکس انسانس چیر ترائے ام پت کرس بی برابر یت اس بول بار فتنہ دنیا اس اندر ام فتنہ تی چھ فتنہ شاس نجات منگن محمد الرسول اللہ و فتنہ المحیا والممات دنیا کیو فتنہ ولش زندگی ہی دی آزمائش نش دنیا کیو فتنہ ولش تھاوس محفوظ اور موت کے مرنے کی فتنہ نش تھاوس تمو آزمائش نش تھاوس محفوظ یس دعا کر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو کتیم شرط کیا شو جہنم نش نجات لبنک جنت اندر داخل نونک سگیا گو سگو ات دعا دعا کرن ہشنو اسلام بار بار دعا کرن رب سندس دربار اندر اور یہ چاہ تومت کہ یہ چم دعا کر مگر اچھ کوشش کرن تتنی کرو دعا یتس مون شریعتن تتنی کرو اجتماعی طور یتس مون شریعتن تتنی کرو انفرادی طور یتس ہشنو اسلام مگر دعا چو عبادت گوچ دعا چو عبادت حقیقت بیان کرن اسلام یہ دعا چو مومن سن سرمایہ کرمت بیان محمد الرسول اللہ اور چورم کر بیان سو گو اتقوا یہ شرط تھزو یا جنت حاصل کرنے خاطر جہنم نش پنن پان بچان خاطر چورم شرط کر محدثینو بیان سو گو اتقوا تقوا کیا گو یمس اللہ تعالیٰ سن خوف گس پور یمس اللہ تعالیٰ سن بیم گس پور اجتماعی طور آس پور انفرادی طور آس پوچ اللہ تعالیٰ سن دربار اس اندر یہ کیا گو تقوا یہ گو تقوا امام حسن بصری اور رحمت اللہ علیہ کرن بیان دبن تقوا ہسا گو پنن پان حرام نش بچاؤن تقوا گو پنن پان حرام نش بچاؤن اور رب سن فرائض تم انجام ان سوئی گو تقوا تقوا گو نہ مول مشکل تقوا گو نہ پھڑی ورس بناؤ تقوا گو نہ الحج ورس بناؤ تقوا گو نہ مزارس لطمن کرے روحن پوشن دو اس کر جو معاف تقوا گو نہ چچن تھپ دی تقوا گو نہ باقی چیز یعنی شیرین تخ تھاو بروٹ کن پت پھیرو سن دے تقوا گو نہ کٹماز کھیمو ورماز کرو پرہیز تقوا گو نہ یعنی فارمی کوکڑ کھیمو نہ کیا کوشر کھیمو تقوا گو رب سن فرائض انجام اور پنی زندگی اندر حرام نش بچاؤ نش کوشش کریں پنی زندگی یہ گو بہترین تقوا کرن بیان امام حسن بصری اور رحمت اللہ علیہ محدثینوں کو بیان کہ ژورم حقیقت ژورم یس شرط چھ سہ گو التقوا راوی چھ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ یم کرن بیان دپن سال آو کرن در خدمت محمد رسول اللہ پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم آناو سوال کر اس میں تو لوکن کس چیز واتنائی ساری وی کھوٹ زیاد پوید یا رسول اللہ لوکن اندر کس چیز واتنائی لوکن ساری وی کھوٹ زیاد پوید یا ونو ساری کھوت بروت جنت اس یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم وچو جواب کیا دل محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو تقوی اللہ یمس اللہ تعالیٰ سن خوف ہے یمس اللہ تعالیٰ سن خوف ہے یس خوتن ہے یس ڈرن ہے یس نزدیک آس عبادت کس بنیاد اس پر گسن پنس پروردگار پنس خالق و مالکس یس نزدیک آس گسن بیا گیت واریہ جموز سوشل میڈیا پر چھ وچن کم کم تران چھ واللہ خیر سوشل میڈیا پر چھ پتہ بعض اوقات چھ اسن تیون مگر یم چھ دینک جام لگ اسلامک جام لگ اور پچ انسان سو واریہ کمزور گسن ات معاملس اندر یا دپن چھ یہ سا گئی حقیقت اسلام اگر تقوا چھوان صاحب سو عبادت کس ناوس پر یوتا انسان عبادت کرے توتا گس نزدیک پنس پرور دے اس کے سوال او کر اقرب ما یکون العبد من ربکم یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ربس کم سات چھ نزدیک گسن پرن بند
سون خا یل سہ صبح آس باج تلان تو کالچن آس واپس یوان سہ دوپ خا اس راتن ہن رات آس دربدر کران باج واینس پہ سارے واینس پہ واریہن باسان یہ یعنی ماجہ ہندس ددس برابر واریہن خباست باسان ماجہ ہندس ددس برابر دپان اصلی شارٹ کٹ وت ہسا یہ شارٹ کٹ وت مگر یہ اصلی تبائی وت یت قرآن مجید من ومن الناس من یشتری لہو الحدیث لیضل عن سبیل اللہ واریا لوگ تم واریا کثیر تعداد اندر یہ مل ہاؤن گمرائی مل ہاؤن شیطانیت مل ہاؤن تبائی امہ غرض خاطر کہ لوکن کر اگر نزدیک گھنچ جائے اگر نزدیک گھنچ کتاب اگر نزدیک گھنچ بات سہ قرآن مجید سہ اتباع محمد رسول اللہ سوال آو کرنا اس ون تو اور بس کم ساتھ کند گھن نزدیک فرما وہ ساجد یل اف بند سجد یہ سجد ہچو یہ رشتہ مستحکم کر ات رشتہ متعلق جمعیت اہل دی جموں و کشمیر زان دون مسلمان کیا انسانیت کہ ربس نزدیک گھن ربس رب سند قرب حاصل کر رب سندس دربارس اندر سجد تر پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم فرمو سہ گو تقوی اللہ یمس رب سند خوف گھس یمس رب سند بیم گھس حاصل یت پہ رب سند خوف تمیک اہتمام زیادہ کر ماہ رمضان ماہ رمضان واریہن اس نت معاملس اندر خوفی تم تر پہ بن کن ہوٹلن من پہ تناول کر پہ کھان تمہ شاید باسان امہ پردہ پت کن چھ پہ کہیں وچن امہ چار دیواری پہ چھ شاید کہیں وچن مگر تمہن اس پتہ علیم بزاد صدور اس پروردگار سہ وچن تحت سرائے یم سمندر کن ژکن تل آن جانور سمندر کن ژکن تل یس تم دلس اندر آہٹ آسان تم موتی جانور لکٹ جانور سا آہٹ تہ زان ذات ذوالجلال حضرت اللہ اور اس اہتمام کر سحری پتہ ام پتہ واریہ خیال تھون اس گھس نو سہ جگڑالو کلام گھن اس گھس نو سہ فرسود کلام نیرن زبان اندر اس گھس نو سا کام کر یم سی اس روزن تکلیف وائے یہ گو تک اس رب سند بیم مگر یہ بیم پوشن یہ بیم پکن یہ بیم پنہ زندگی اندر سجاون اتقوا اللہ یمس اللہ تعالیٰ سن بیم آس دم کور بیان و حسن الخلق یمس اندر آس حسن اخلاق یمس اندر حسن اخلاق مسلمان سند کلام گھس آسن اخلاقس پہ مدنی مسلمان سند کلام گھس آسن یعنی وطن گھس آسن اخلاق یاتن پہ مبنی یل مسلمان کلام گھس آسن ات اندر گھس آسن خیر یل مسلمان کلام کران ات اندر گھس نہ شر آسن بی سند دل گھس نہ دکھن بی سندس دلس گھس نہ ٹھیس واتن اور خصوصا یم توحید پرست آسن تہند کلام تہ گھس آسن واریہ بہترین کلام یمس حسن اخلاق یل پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم یل سہ سوانیہ پڑھن یل سراج منیر صلی اللہ علیہ وسلم سوانیہ پڑھن یل تشریف اس نمن پیغمبر کریم صلی اللہ اور صحابی یار دشمن دوس مگر خوشی سان امس سیت کلام کرن محمد صحاب کرن بیان کہین کن سات روی مبارکس پہ متغیر یل اکس مسلمان سمکھن خوشی سان کلام کر تبسم سان کلام کر پن ربیقن سلمان اور انسانیت محمد الرسول اللہ آگو اخلاق حسن اخلاق اور یہ ہے بد اخلاق انسان ہے بد اخلاق یہ ہے رت اخلاقیات مالک تل مگر فرمو یمس اللہ تعالیٰ ہن حسن اخلاق یہ ہسا بہترین جنتس واتن بہترین ضمانت دون محمد رسول اللہ اور ام پتہ آو سوال کرنا اس ون تو جہنمس واتن ساروی کھوت گڑیچ وت کس یا رسول اللہ سہ کس چیز اکس انسانس واتن آئے ساروی کھوت برو جہنمس
پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم کو نشان دی. پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم سمجھائے فرمو الفم والفرج, فرمو الفم والفرج, فرمو سگی زبان. یہ بہترین شرط, بہترین شرط. فرمو سگی زبان یمس پنہ زبان پہ آس کنٹرول, اس تلان تس زبان, اس تراؤن تس زبان, ات اندر آس شر شر آن, ات اندر آس نا خیر آن, امس آبت کرنس اندر تہ مٹھاس لگان, امس آناونی اندر تس خوشی لبان, یہ ہر صورت اندر گند زبان کران استعمال. زبان ازو خیر, زبان شر نش ازو پن پان بچاؤ. صحابن اندر اس دستور, صحابن اندر اس عظمت. ابو بکر صدیق رضی اللہ تعالی, اللہ اکبر اللہ اکبر, یمس جنت اٹھوئے درواز, جہنم سات درواز, جنت اٹھ درواز, جنت اٹھوئے ڈیڑ وان آسن دپن یا ابا بکر ادخلوا فی الجنہ, اے ابو بکر صدیق نہ حظ یو یمینت یمی درواز گسو جنت اندر داخل. اللہ اکبر, سو ابو بکر صدیق انفرادی طور اندس کن نیر زبان اصل زبان اصل کھچن دون یہ میل جسمس اندر اخماز ٹکڑا اخ اس واتن اکس انسانس جہنمس اندر. لہذا آسو زبان ہند تمیز چھ رت, زبان ہند تل تراؤ چھ رت کی, زبان ہند یس حقیقت کر اسلام بیان اچھن تمہن شرطن پہ پن پان حض پکن کی وضاحت کر محمد الرسول اللہ. سانہ زبان سی اکس قرار مل, سانہ زبان سی اکس یعنی قرار مل, سانہ زبان سی اخ اس نزدیک, سانہ زبان سی اس نزدیک نہ کہ اس دور گس. فرموخ یعنی زبان اس بہتر, یعنی یم زبان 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 یعنی شر نش پن پان محفوظ تھو, ول فرج بی شرم گو کہ شر نش پن پان بچو. بیس حدیثس اندر فرمو یم دون چیزن ہن زبان دس اسی, سو گو زبان بی فرج یعنی شرم گو زبان, تمس چھ دیوان جنت چ زبان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. اگر آج وچو اور تبوئی اندر چونکس اکثریت, اگر آج وچو اور شرس اندر چونکس اکثریت, اگر آج وچو اور شرس اندر چمزائی گری, اگر آج وچو اور شرس اندر چونکس یعنی سوسائٹی. یمن دون چیزن ہن تھاون خیال, یمن دون چیزن ہن یل یمو دیو شرو نش محفوظ روزی مسلمان, اور امس کری جنتس اندر جائے پروردگار, امس تھائی جہنم نش محفوظ ذات ذل جلال حضرت اللہ جل ذکرہ جل شان. ام پت کور بیان محمد الرسول اللہ یعنی محدثینو کور بیان پونچم شرط کیا گو, سو گو روز تھاونی ماہ رمضان چ فرض روز تھا, آگو نفلی روز ماہ رمضان چ فرض روز تھا, یہ جہنم نجات. ماہ رمضان آج آسن پشتاو, یمو نو ترہو دو من اخ دو چا اس دن تمن آسن پشتاو, آج تم زن روزن وہی عمر روز تم ترہو دو ین واپس, یمو زو دو چور دو اور دو تروی امدن قصدن تمن چھ نقصان تمن چھ تباہی. فرمو پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم فرمو الصیام جنہ من النار, یہ صیام ہسا چھ جنہ دپت گو دہاو رکاوٹ کمی نش جہنم نش بچائے وہ پرور دے گا. اس پر یہ دیوار چھو دیور مکان, اے کور کس نظر گس نہ پی, دشمن سن نظر گس نہ پی, ژور گس نہ یون, اس گس نہ ڈاک تراؤن. فرمو یہ دیوار چھ بنان تو درمیان جہنم اس درمیان, سو کیا چھ اسیام جنہ, سو چھ بنان ماہ رمضان پائے سخت کل ہیر چن بنان, پائے سخت کل ہیر چن بنان کیا یعنی باقی باقی تم خرافات چن بنان کیا. اگر نجات چھو ضرورت, اگر کامیابی چھو ضرورت, اگر مسالت چھو ضرورت, سو چھ قرآن مجید, اگر مسالت چھو ضرورت سو چھ ماہ بے کرنوین ملاقات پروردگار. اس کے چل پوچھ بے کرنوین ملاقات پروردگار, فرمو کا جنت احدکم من القتال, اس پر فوج چھ آسن کنہ ملک فوج چھ آسن تمن چھ آسن سو بتھ سو پلیٹ ام خاطر جنگس اندر کیا, اس گھ بچن تیر گھس نی نقصان گھس نا وات. فرمو یہ مثال چھ زندگی اندر قیامت کے دو بنائے وہ جہنم نش تھائے وہ محفوظ ذات ذل جلال حضرت اللہ جل ذکرہ جل شانہ,
اور اللہ تعالیٰ منگو سی دین عمل کر توفیق اور امیک واریت بیت سبب یعنی شرط کر مہدسین بیان اللہ تعالیٰ منگو اگر کن سا ٹائم آئی کرو امیک تھوڑا بہت وضاحت اللہ تعالیٰ منگو اس والے آگ یہ کیا سمان چینس دربارس اندر یہ کیا سمانگن عرش والے آگے تو سوری کر قبول پنہ دربار تت اندر تھا اخلاص تت اندر تھا اخلاص تت اندر تھا اخلاص ریا کری نشتا محبوب ریا کری نشتا محبوب یا جماعت کر جماعت کرن عبدالآباد سارے مسلمان کر نارض گلزار یوتھ تین زندہ اسلام قائم دائم.